بابا يا كي هاديا شو بيا ملا باجو دونو روي شو بيا ملا باجو دونو روي دونو بابا يا كهانيا بابا يا كهانيا شب عملا باجو دونور عملا باجو دونور بابا يا كهانيا بابا يا كهانيا شب عملا باجو دونور عملا باجو دونور بابا يا كهانيا شب عملا باجو دونور عملا باجو دونور پوچھن بول کتاب نو وڈا ہندو کے مسلم نوئی پچھن کھول کتاب نو ہندو وڈا کے مسلم منوئی بابا یا کہانیاں بابا یا کہانیاں شب عملا باجو دونور بابا یا کہانیاں بابا يا كهانيا شب عملا باجو دونور شب عملا باجو دونور بابا يا كهانيا پچھن گل ایمان دی قاضی ملا اکٹھے ہوئی پچھن گل ایمان دی قاضی ملا اکٹھے ہوئی وڈا سانگ ورتایا لکھ نہ سکے قدرت کوئی وڈا سانگ ورتایا لکھ نہ سکے قدرت کوئی لکھ نہ سکے قدرت کوئی لکھ نہ سکے قدرت کوئی بابا یا کہانیا بابا یا کہانیا شب عملا باجو دونور عملا باجو دونور بابا یا کہانیا بابا یا کہانیا شب عملا باجو دونور شب عملا باجو دونور بابا یا کہانیا پچھن بول کتاب نو ہندو وڈا کے مسلم نوئی پچھن بول کتاب نو ہندو وڈا کے مسلم نوئی
بابا يا كي هاديا بابا يا كي هاديا شوف يا بلابا تولوي بابا يا كي هاديا شوف يا بلابا تولوي شوف يا بلابا هندو مسلمان دوئے هندو مسلمان دوئے درگاہ اندر لائن لٹوئی درگاہ اندر لائن لٹوئی کچا رنگ کسنب دا کچا رنگ کسنب دا کسنب دا کچا رنگ کسنب دا سنب دا پانی تو تیتر نہ رہو پانی تو تیتر نہ رہو پانی تو تیتر نہ رہو بابا یا کے غادیاں پوچھن بول ہندو وڈا کے مسلمان ہوئی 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 بابا یا کے ہادیاں بابا یا کے آپ وچ
كرن بكي राम रहे एक थाए खलोय एक थाए खलोय करन बखिली राम रहे كارن بخيلي آپ ویچ رام رحیم ایک تھائے کھلوئی كارن بخيلي آپ ویچ رام رحیم ایک تھائے کھلوئی رام رحیم ایک تھائے کھلوئی رام رحیم تائے کھلوئی بابا آکھے حاجیاں بابا آکھے حاجیاں شب عملا باجوں دونوں روئی شب عملا باجوں دونوں روئی بابا آکھے حاجیاں پچھن بول کتاب پچھن پھول کتاب نو ہندو وڈا کے مسلمان ہوئی بابا آکھے حاجیاں شب عملا باجو دونوں روئی بابا آکھے حاجیاں شب عملا باجو دونوں روئی شب عملا باجو دونوں روئی شب عملا باجو دونوں روئی بابا آکھے حاجیاں بابا آکھے شب عملا باجو دونوں روئے بابا آکھے حاجیاں راہ شیطانی دنیا کوئی راہ شیطانی دنیا گوئی راہ شیطانی دنیا گوئی راہ شیطانی دنیا گوئی بابا آکھے حاجیاں بابا آکھے حاجیاں شب عملا باجو دونوں روئی عملا باجو پچھن بول کتاب نو ہندو وڈا کے مسلمان ہوئی پچھن بول کتاب نو ہندو وڈا کے مسلمان ہوئی بابا آکھے حاجیاں شب عملا باجو دونوں روئی
ਕੀਰਤਨ ਕਰਦੇ ਹੋਈਆਂ ਬੇਅੰਤ ਫੁੱਲਾਂ ਦੀ ਖਿਮਾ ਬਖਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਧੰਨਵਾਦ ਧੰਨ ਧੰਨ ਸਾਹਿਬ ਸ੍ਰੀ ਗੁਰੂ ਗ੍ਰੰਥ ਸਾਹਿਬ ਮਹਾਰਾਜ ਜੀ ਦਾ ਸਮੂਹ ਸੰਗਤ ਅਤੇ ਪ੍ਰਬੰਧਕ ਜਨਾਂ ਦਾ ਸਾਰੀ ਸਮੂਹ ਸਾਧ ਸੰਗਤ ਨੂੰ ਨਾਨਕ ਲੇਵਾ ਧੰਨ ਧੰਨ ਸਾਹਿਬ ਸ੍ਰੀ ਗੁਰੂ ਨਾਨਕ ਦੇਵ ਮਹਾਰਾਜ ਦੇ ਪ੍ਰਕਾਸ਼ ਦਿਹਾੜੇ ਦੀ ਲੱਖ ਲੱਖ ਵਧਾਈ ਹੋਵੇ। ਆਉਣ ਵਾਲਾ ਸਮਾਂ ਬੜਾ ਸੁਹਾਵਣਾ, ਸਿੱਖ ਪੰਥ ਦੇ ਵਿਦਵਾਨ ਗੁਰਦੁਆਰਾ ਸਾਹਿਬ ਦੇ ਹੈੱਡ ਗ੍ਰੰਥੀ ਸਾਹਿਬ ਸਤਿਕਾਰਯੋਗ ਗਿਆਨੀ ਅਮਰਜੀਤ ਸਿੰਘ ਜੀ ਆਪ ਦੇ ਸਾਨੂੰ ਇੱਕ ਸ਼ਬਦ ਦੀ ਵਿਚਾਰ ਲੈ ਕੇ ਹਾਜ਼ਰ ਹੋ ਰਹੇ ਨੇ। ਦਾਸਿਆਂ ਨੂੰ ਫਤਿਹ ਬੁਲਾਓ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ।